افسانه روباهی که جزایش را دید. بود نبود روباهی بود. روزگارش رو با دزدی میگذرانید. رفته رفته روباه پیر شد و دیگر دزدی کرده نتوانست. فریب و حیله را پیش گرفت. یک روز سحری بر وقت خسته از سوزنان به دیه آمد. دید که خروسی در سر دیوار ایستاده کوکریکوکو کوکوکوکو گویان آدمان را از خواب بیدار میکرد. خروس روباه را دید و کمی ترسیده گفت کوک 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 کو. ای روباه مکور، از صبح به دست گرفته خود را به پیری زده ای کو؟ میخواهی که جاندارکی را فریب داده داشته خوری ای خروس جان، این طور نگو. میگوید روباه من در حقیقت هم پیر شدم، توبه کردم، دیگر یگان جاندار را آزار نمیدیم. باغی دارم مثل بستان، تاکزار و میوه‌زار. در آن ارزن و گندم فراوان پخته رسیدند. باز به من چی در کار؟ گفت روباه راست میگویی. آب دهان خروس رفته است. البته میگوید روباه. نخود به من پیر که یک پایم به لب گور رسیده است باور نکنی. خروس باور کرده گفته است روباه جان، مرا به باغت نمیبری که کمی تماشا کرده ارزن و گندم بخورم و شکمم رو نغزکک سیر کنم. برای چی نه؟ میبرم. به خروسی فربه ذهن مانده است روباه. خروس خوشحال شده از سر دیوار فرامده همراه روباه رفت. میرفتند که مرغی از پیششان برآمد. قوت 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 قوت. گویان مرغ از ترس پریده به شاخ درخت نشست. هر روباه شیطان، خروس را فریب کرده خوردنی برده ایستاده ای. میگوید مرغ. روباه دم نزد. خروس گفت ای مرغ، این طور نگوی. روباه پیر شده توبه کرده است، دیگر یگان جاندار را آزار نمیدهد. وی باغی دارد مثل بوستان، تاکزار و میوه‌زار. ارزن و گندم پخته ریخته خوابیده است. ما به باغ وی میرویم. روباه همین گپ راست است؟ خوشحال شده میپرسد مرغ. البته راست، جواب داد روباه. نه خود تو به گپ خویش هم جنست باور نکنی. بگفت روباه. مرغ باور کرد و به آنها رو آورده پرسید مرا همراه نمیبرید؟ چرا نه؟ میبریم گفتند روباه و خروس. هر سه می رفتند که یک بدانه فیری کرده از پیششون پرید. هر روباه شیطان، خروس و مرغ رو فریب داده خوردنی برده ایستاده ای. خروس و روباه چیزی نگفتند. مرغ گفت ای بدانه، این طور نگوی. روباه پیر شده است، توبه کرده است که دیگر یگان جاندار را عذاب و آزار نمیدهد. وی باغی دارد مثل بستان، تاکزار و میوه‌زار. ارزن و گندم فراوان و پخته رسیدند. ما به باغ وی روانیم. روباه همین گپ راست است؟ بی‌طاقت شده است بدانه. البته راست، میگوید روباه. نه خود تو بدانه خوش‌آواز به گپ آشناهایت باور نمی‌کنی. بدانه خرسند شده میگوید مرا همراه نمیبرید، من هم کمی تماشا کنم و یک بارک سیر ارزن خورم. بیا میرویم. با یک آواز میگویند روباه و خروس و مرغ. 4 نفر خیلی راه رفتند. روباه مکار به آنها گفته است من پیر مانده شدم. یک وقتا در همین نزدیکی ها خانه‌چه ای داشتم، برویم و در آنجا کمی دم بگیریم. خروس و مرغ و بیگانه به این دعوت راضی شده از پشت روباه رفتند. روباه از سازنان آنها را به لب غار آورده میگوید مرحمت کنید درآیید مهمانانی عزیز و گرامی.
не аввал шумо дароед, шумо аз мо калонтаред. Мегӯяд хурус. Не ҳила кард рӯбоҳ. Ин хонаи ман, шумо меҳмонед, аввал шумо дароед. хурусу мурғу бедона ба ғор даромаданд. рӯбоҳ дар даҳани ғор нишасту ба хурус рӯ оварда гуфт: хуб, хурусҷон, ягон ҳикоя гӯй, гӯш кунем чӣ? ман дар ҳикоягӯӣ доно не, шумо гӯед, ки солхӯрдаю дунёдида ҳастеду бисёр чиз медонед, гуфт хурус. рӯбоҳ гуфт: ҳикояро ки надонӣ, чаро ҳар саҳар ко гӯён одамонро аз хоби роҳат бедор мекунӣ? барои ин корат медонӣ, ки ҷазо мебинӣ. эй мурғ, ту ягон ҳикоя гӯй, гӯш кунем. ба мурғ зеҳ мемонад рӯбоҳ: ман ҳикояро аз куҷо медонам? аз тарс меларзид мурғ. шумо бигӯед, ки зираку донишманд ҳастед. ҳикояро ки надонӣ, гуфт рӯбоҳ, чаро ҳар бор вақти тухмгузорӣ бо тамоми овозат кот карда гӯши одамонро кар мекунӣ? фаҳмо, ҷазои ман ҳам мурдан будааст. гӯён аз ҷонаш умедашро канд мурғ. ҳа, марг, ҷавоб додааст рӯбоҳ. баъд рӯбоҳ ба бедона рӯ оварда мегӯяд: ту ҳам бегуноҳ нестӣ. не зорӣ кард бедона. ман ду шоҳид дорам, онҳо тасдиқ мекунанд, ки ман гуноҳе надорам. рӯбоҳ фикр кардааст, ки агар ин раваду боз як ҷуфт бедона гирифта биёрад, ду-се рӯз кайф карда хӯрда мегардад. бо ин андеша ба бедона вай гуфт: рав, ду шоҳидатро гирифта биёр. бедона фири аз ғор парида рафт. дар беша мардеро дид, ки бо саги тозӣ машғули шикор аст. бедона пеши саг рафта нишаст. саг ӯро медорам гуфта буд, ки бедона парида он тарафтар рафта нишаст. саг то зон омада боз мегирам гуфтааст, ки парида бедона он тарафтар нишаст. тозӣ боз мегирам гуфта аз қафои бедона дарид, ки вай боз он тарафтар парид. ҳамин хел карда бедона сагро ба лаби ғор овард. саг бӯй гирифта ба ғор даромада рӯбоҳро дошта ба берун баровард. ана рӯбоҳи макор шоҳиди ман ҳамин, гуфт бедона шодикунон. ташаккур бедонаҷон, ҷони моро аз ин макору ҳилагар халос кардӣ, гуфтанд хурусу мурғ. васиҳату саломат ба деҳа баргаштанд. саг бошад рӯбоҳро ба ин тараф он тараф кашола карда нағзакак ҷазо додааст. рӯбоҳ сад тавба кардааст, ки дигар ягон паррандаю ҳайвонро фиреб намедиҳад. ана ҳамин буд афсонаи рӯбоҳе, ки ҷазояшро дид.